ہاں جی، بالکل ماڑیو بہنو تے ماڑے بھراؤ، بیک اپر تساں چیک کری سکنے ہو کہ میچ باقاعدہ شروع ہوئی چکیا ہے، ٹیماں دوئے میدان وچ اتری چکیاں ہیاں۔ فی الحال جیہڑا نی ہے کہ تکنے آں کہ کیا کوئی سچویشن ہونی۔ اسلام گڑھ اور میرپور دو باقاعدہ ٹیماں ہیاں جنہاں نا اج مقابلہ ہے، فائنل ہے۔ او فائنل کوریج کرنے واسطے اساں آئے آں۔ تے باقی ہے کہ تکنے آں کہ سچویشن۔ راشد صاحب بھی اس ٹائم موجود ہے، جیہڑا اے بھی نال نال کوریج کرسن۔ راشد صاحب۔ جی۔ میچ فٹ بال کدے تکیا نے پہلے؟ کوئی نہیں، اج تکی رہے۔ پہلی وار لائیو تکی رہے ہو؟ جی۔ کوئی سمجھ ہے نے الف بے نی؟ پتہ ہے۔ ایک پہلا ہاف ہے، اس نے بعد دوا ہاف سٹارٹ ہوسی ہے۔ باقی تک۔ شاباش اکو۔ ایسے لگا۔ ایسے لگا جا۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی، ٹھیک ہے بھائی۔ او کیا بات ہے یار، زندہ باد۔ نقد 1000 روپیہ انعام۔ اللہ تعالیٰ جناب کی زندگی دراز کرے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ اور ٹھیک ہو چاچا؟ میچ شاید تکی رہے ہو؟ کیا لگنا، کیڑی ٹیم جتسی؟ دوئے برابر جائی رہی ہیں۔ ہاں، تساں نی کیڑی فیورٹ ہے؟ جی؟ اپنی جتی جائے۔ اپنی اسلام گڑھ آلی؟ چلو، اللہ بہتر کرسی ہے۔ اے کارنر چوں آیا جی گول ہن، اے تکو جی، مطلب گول ہوئی جائے۔ بچت ہوئی گئی۔ او گول ہو گیا جی، گول ہو گیا، گول ہو گیا۔ میرپور آلے نا گول ہوئی گیا جی۔ ہاں جی راج صاحب، کیا کوئی سچویشن ہے اس ٹائم؟ اس ویلے بڑا سخت میچ ہوئی رہیا، بڑا مزہ آئی رہیا تکنے نا۔ صحیح ہے۔ مقابلہ بڑا سخت ہوئی رہیا، کھلاڑی مرنے پے بال ہے پر۔ ہاں ہاں۔ کہ اساں بال اچھا گول کراں۔ ٹھیک ہے۔ او، او، بچی گیا اوئے، بچت۔ گول ہونے ہونے رہ گیا۔ اپنا کیا کوئی سچویشن اس لے جائی رہی ہے؟ سچویشن یہ ہے کہ بہت ماڑے کھیڈی رہے جی۔ کیا، کوئی کیڑی ٹیماں بہت ماڑیاں کھیڈی۔ تساں نی کیڑی فیورٹ ٹیم ہے؟ اساں نی فیورٹ اپنی ہے جی۔ اسلام گڑھ آلی؟ اسلام گڑھ۔ دوئی جیڑی میرپور آلی ہے، کیا کوئی اس لے کوئی گول ہے نے لحاظ نال کیا کوئی ہے؟ وہ دو دو لیول سر۔ دو دو، دونے برابر ہے؟ جی، جی، بالکل۔ اچھا، اچھا، ٹائم کتنا رہ گیا باقی؟ ٹائم ہو رہی گیا سی 5، 10 منٹ سر۔ اچھا، اچھا، متا کوئی ایک فیصلہ ہوئی جائے۔ جی، جی، انشاءاللہ۔ میرپور نی ٹیم اس ٹائم لیڈ کری رہی جی دوئے ہاف وچ 3-2 نال۔ ترے گول ہوئے میرپور آلیاں نے تے اسلام گڑھ آلیاں نے دو۔ ٹائم بھی رہی گیا تھوڑا۔ جی محترم عزت مآب فیضان مغل صاحب زندہ باد، پکا یارانہ، ارباب رجبو صاحب ماشاءاللہ۔ گول کیتا ہے۔ ہیں؟ مالٹے آندے تے دو گول کیتے میرپور آلے۔ ماشاءاللہ جی، سر بہت شکریہ۔ یہ کیڑی ٹیم ہے تساں نی؟ پائلٹ۔ اپنی؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ کیا کوئی صورت حال جائی رہی تساں نی ٹیم ہے نی؟ اساں نی ٹیم جیت رہی ہے نا۔ کتنے گول ہوئے تساں نی نے؟ 3-2 تو جیت رہے نے۔ میرپور آلے؟ جی ہاں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ باقی دوسری ٹیم نے دو گول؟ دو۔ امید آئی ہے کپ کھڑسو اج؟ انشاءاللہ۔ موٹر سائیکل کھڑساں، کپ اساں نہ دیساں، اتھے دے جاساں۔ اے آئے، آئے، آئے۔ پکڑ بال۔ او، او ہو ہو ہو۔ او، عوام کی نہ مارسو، عوام کی نہ مارسے ماڑا بھرا۔ کارنر کس طرح جانا ہے؟ کک۔ گڈ ہوئی گیا۔ اے او ہوئی گیا نے، چوتھا گول وی لگنا چانس۔ جی ماڑے دوستو، آخر کار میچ ختم ہوئی چکیا ہے۔ جیہڑا میچ کھیلی رہیا سی فٹ بال نا اسلام گڑھ نے کالج نے اندر۔ تے تساں پچھے تکی سکنے ہو، تماشائی اس ویلے پھیلی چکے اپنی ٹیم کی مبارکباد دینے سے۔ اے تساں بھائی ہی کونی ہے کہ ٹیم کیہڑی جتی ہے، اور ٹیم جتی ہے میرپور نی۔ کہ اس ٹائم ہے جناب تکی سکنے ہو سرمنی باقاعدہ شروع ہون لگی ہے۔ تے اے وی مناظر تساں کی دساں۔ فٹ بال کلب نے مابین ایک اچھا میچ، جس طرح مین آف دی میچ عماد المعروف مادی، یقیناً اچھے گول سکور کرنے جو کامیاب، اس نے بدولت آج یہ میچ یقیناً ٹورنامنٹ فائنل۔ یو کے پرنٹنگ نے اونر ابرار مغل صاحب کی طرفوں شیلڈ حاجی محمد اقبال صاحب، باہمراہ جناب حاجی محمد رمضان۔ شابا مکھن، شابا۔ اے میرے کول وی آ ادھر۔ ایک منٹ بھائی جان۔ یونائیٹڈ موٹر بائی پائلٹ فٹبال کلب، ٹیم کیپٹن بینی۔ بینی۔ جی، میرا نام ہے محمد رمضان، چیئرپرسن آف ویژن اگین فاؤنڈیشن۔ اساں اتھے اسلام گڑھ ایریے چ ایک ٹورنامنٹ کرایا سی فٹ بال نا، جس نا مقصد اے نہیں سی وہ ایک دن ٹورنامنٹ دو منٹ کرائی گیا تے ختم۔ اس نا بیک گراؤنڈ اے ہے بھائی، اساں کوشش اے ہے بھائی اتھے سٹیڈیم نی جگہ دتی جائے اساں کی گورنمنٹ نے طرفوں، تے یا جیڑا وی کوئی علاقے نا اتھے ہے انچارج، انہاں نے طرفوں گراؤنڈ لبھے، تے اسی پراپر اساں گراؤنڈ بنا، تے بچے یعنی کہ جیڑے 6، 7 سال نے نا، اتھوں شروع کری کے انہاں کی ٹریننگ دتی جائے۔ میرا بیٹا جیڑا یو کے چوں اتھا ریٹرن ہے، اتھا 3 سال ہوئی گئے اتھا رہنے، او اس اکیڈمی کی چلانا چاہنا کہ فیسلٹی لبھے۔ میں بخود حیران ہویا جیڑیاں اٹھ ٹیماں ہے سن، کتنا اچھا کھیلنیاں، اسپیشلی جیڑیاں اتھوں لوکل اسلام گڑھ ایریے چ، کیونکہ کوئی فیسلٹی بھی نہیں، اس نے باوجود انہاں بہت اچھی گیم کیتی ہے اتھے۔ تے جے اگر لبھی جائے نا کہ سٹیڈیم یا جگہ پچ لبھی جائے کھیلنے واسطے، تو الحمدللہ امید ہے اساں اتھوں پلیئر کو نکلی کے کوئی ورلڈ سٹیج پر، جس طرح پچھلے ہفتے، کوئی دو ہفتے ہوئی گئے نے، مانچسٹر یونائیٹڈ واسطے ایک پاکستانی پلیئر جڑا نا، سائن آن انہاں کیتا۔ تے اساں نے بھی یہ توقع ہے انشاءاللہ اس ایریے چ، ضروری نہیں اسلام گڑھ تو، میرپور ہوئے، چکسواری ہوئے، ڈڈیال ہوئے، کوٹلی ہوئے، اس طرح میچ ہونے رہن، سالوں سال انشاءاللہ ٹورنامنٹ ہوسن، تے اس تو کوئی اساں بچہ نکلے تے اگے جان۔ تے پھر بھی اے جڑے کوئی فیس بک پر بیٹھے آ، کوئی بچے کوئی غلط کماں وچ، انہاں بچانے واسطے انہاں کی انوالو کراں، انگیج کراں یوتھ کی فٹ بال وچ۔ عوام نے حوالے نال دسو کہ اج کیسا سا عوام اج اسلام گڑھ نی جیڑی عوام نے بھی میں حیران ہوئی گیا، جتنے بندے آئے، میں کوئی توقع نہیں سی، کیونکہ اتھے توجہ ہی کونی کہ عام بندے آنے سن، یہ کیا جی تساں کران لگے ہو، ایویں لتاں بنانے ہو۔ بہرحال جڑے بندے اتھے آئے ن، بیٹھے رہے ن، ماڑے حساب نال ہن جھوٹ نہ ماریا جائے کہ کم از کم 400-500 بندہ آیا ہوسی، ہوئی سکنا زیادہ ہون، ہوئی سکنا کم ہون، پر اساں بہت خوش ہاں جڑے عوام آئے، سارے انجوائے کیتا ہے، تے ٹیماں بھی الحمدللہ انجوائے کیتا ہے۔ تے جزاک اللہ جڑے آئے اتھے تکنے واسطے، انہاں نوں بھی بہت شکریہ ادا کرنے آں۔ تے انہاں کی آنے آں، تساں بھی سپورٹ کرو اساں کی، اگے پچھے باؤ لوکاں کی۔ اے نہیں بھئی اے اساں واسطے ہے، جتھے اے جڑے آئے سن، کیا پتہ کل کسے نا پوترا، دوترا اس کلب چ اچھی گیا تے انوالو ہوسی۔ اے صرف ایک بندے نا کم نہیں، اس علاقہ عوام نا کم ہے انوالو ہونے اس نے چ۔ تے تساں نا بھی بچہ اٹھی گیا، انشاءاللہ سٹیڈیم آنی کتھے کھیڈے، جتھے بھی سٹیڈیم اساں کی لبھے۔ جزاک اللہ، بڑی مہربانی۔